يعني الموست كومون، الموست كومون موست مين انت اللي كتبت لي صباح الخير هاي على الواتساب، لأن وصلتني هسه على المسج وانا بحكي من التليفون. يلا فبدي تنتبهوا جيدا شباب، أنا آسف لأنه في طريقة وفي ناس بتصل تليفون وفي ناس كذا وفي ناس كذا، فيعني بجوز يصير شوية خربطة. بتمنى أنه لو أننا وجهيا إن كان من فهم الأمور وفهم الأشياء أحسن من هيك، بس انتبهوا شباب، أرجو كنت انتبهوا وتعذرون إذا بصير تقطيع مشان لأنه التليفونات والهذا مشان يعني بتقطع كثير بعض المرات، بس إن شاء الله تمشي الأمور. هلا this is a very common thing in surgery. And you have to be very efficient in this kind of clinical help to the patient. Let us start from just outside the hospital. بدنا نحكي كأننا إحنا عبارة عن دكتور موجود برا أو راكب بأمبولانس زي بعض دول أوروبا، أنت بودوك برا لما يصير في حادث تركب بعطوك بالأمبرانس وبتروح كطبيب زي مع الباراميديكس along with the paramedics مع الدفاع المدني. بجوز أنت تكون عايش بسيارتك تشوف حادث، بجوز actually outside the hospital. Let us say outside the hospital. ف whenever you see an accident outside the hospital, outside on the road side or wherever, there are certain conditions that you have to help. Certain conditions. What are these certain conditions? Don't just rush to the scene. Don't rush to the scene without thinking. There are many steps to perform before that. Number one, you have to shout for help. احنا بنحكي عن بروتوكول now, which is applied or being used in many great hospitals in the world. And this is the protocol. Number one, just shout for help. في عندك حريق، في عندك حادث سيارة، في عندك chemical burn، في عندك whatever. Number one, you have to shout for help. بدي بس من البداية أقول لكم إنه it is joined with the word safe. S-A-F-E. Number one is shout for help. A, approach with care. Approach with care. مش تدب ما انتش داري عن حالك، تروح تتزحق، تروح كذا، تروح تدفع حدا، تروح actually يعني هاي شغلات الانفعالية احنا كنا نشوفها بحوادث الطرق عندنا، فهاي اللي ما بدي اياكو بدي اياكو تداركوها، ما بدي تتورطوا فيها. انه لو هسا اشوف في حادث كل العالم تهرع وشيلوا الزلمة وشيلوا شدوا فيه تاي طلعوه بفكروا حالهم فاعلين غير. But this is not the case. يعني this is the secondary injury is more dangerous than the first injury, than the primary injury. So, إذا shout for help, approach with care. الأف free from danger. أنت واللي معك. Free the patient, free the victim from danger. بتشيله شوية. ماخذ كل الاحتياطات. كيف بنشال؟ إذا كان حادث بدك تدير بالك to the head. Never extend the head. كثير شفنا ناس شايلين حادث سيارة كل واحد ماسك بإيده واحد بإجر واحد وبركضوا رأس المريض ورأس المريض واقع لورا. I saw a very dangerous case جانا إنه صار عنده vertebral column cervical ضرب فصار المريض شلل وليتر he died. Take it. The most important thing is the head position. Never extend the head. Never let it. فبدك تحطه. في عندنا عدة أشياء إنك تقدر تشيله بالباراميديكس للدفاع المدني بحطوها تحته يعني. فهاي الشغلة بدي تديروا بالكوا عليها. بدك تثبت الرأس المريض رأس الضحية. Now after you are sure that the patient is free from danger, then you can evacuate. النقطة الرابعة evacuate. إذن safe, shout for help, approach with care, free from danger,
then evacuate. مش تشيروا دبوا بالترنك السيارة ولا بالكرسي الخلفي وتيجي ركاب إنك فاعل خير. No, this is very dangerous actually. Now, once the patient in a very miserable, very, very bad condition, you don't have to actually to measure all the whether the patient is conscious, whether the Glasgow Coma Scale and. In these cases, when the patient, you just use the shortest or the abbreviation of the Glasgow Coma Scale. You just do four things. How the response of the patient. Response of the patient. الكلمة اسمها AVPU. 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 Number one, A, alert. To command. Yes. He respond to? Yes. Second, to sound. To voice. بتنادي عليه بفتح عيونه. الأول واحدة صاحي. الثانية إنه قلنا عنها voice. الثالثة to pain. نادي عليه ما بفتح ما بيرجاوب. To pain. الثالثة to pain. الرابعة unresponsive. فهذولا how to evaluate the nervous system primarily in a very traumatized patient. إذا نحن وصلنا على الإسعاف على الطوارئ. فإحنا كطبيب هلا بدنا نتصرف كأطباء. What to do؟ الساعة أي واحد منكم بده يقول لي ABCD. Anybody knows ABCD. But how to evaluate? How are you going to act in this case? أنت taking care شباب that you are dealing with people. You are dealing with. You are not just sitting enjoying a cup of coffee. بده يكون عندك مسؤوليات، بده يكون عندك عدة ناس بيحكوا معك، بده يكون عندك ما بدناش أنت يعني تكون معجوق، بدك تتصرف أمام الناس، بدك تتصرف تصرف. فأنت شو A زي ما حكينا A B C D. Whenever the patient or the victim enters the emergency, number one we have to be sure that the patient is alive. إذن our primary first care اللي إحنا اللي منقول لها أو survey منقول لها primary survey المسح الأولي. What is the purpose of this primary survey? Is to save life of the patient. Save life. Then if you are sure after that the patient is alive and he is good, then you do the secondary survey. What is the purpose of the secondary survey? Then to look for morbidities, to prevent morbidities. تقدر تجيبها بأسلوب ثاني. إنه the purpose of the primary survey is to prevent mortality, and the purpose of the secondary survey is to prevent morbidities. وأكيد بتعرفوا شو معنى morbidity and morbidity. Okay, so in the of course A nowadays plus spinal cord plus C spinal cord A and C. وزي ما حكينا you have to keep the neck of the patient, the head of the patient, you have to keep it stabilized while you examine and taking a history from the patient. You have to do the A. What do we mean by A, Shabab? We mean by it the airway. You have to be sure that the airway is patent and the patient is being able to breathe. The most priority. حتى لو في كسور، لو في نزيف، لو في أي شيء ثاني. You have. طبعا إحنا سأب جوز الشرح يطول عن الموضوع. بس انت هذولا you can do them within 2 minutes, 3 minutes انك تتأكد انه الايروي والبريذنج والكذا. بس احنا بدنا نشرح بالضبط شو what are we going to act during the ABCD. You have to take a history. What type of a history? If the patient relatives or family is with him,
He can't tell you if the patient is unconscious or in coma. He can't tell you what is the history. Attendants can't tell you but let us ask ourselves, what are the most important things I want to know from such a patient? And I don't have the privilege to interrogate the patient about everything. I have to know the most important things that I want to know. And they are very critical to the life of the patient. هذول الشباب بتجمعهم الكلمة أمبل A-M-P-L-E. بدي بريح لكم الموضوع ببسط لكم الموضوع كامل عشان بس انك ما تنسى الموضوع هذا ان انا بجوز يكون بكير برابعه بس يو وونت وي دونت نو واتس جوينج ميبي ما عندكوش تجوز حدا يشرح لكم اياه اي ام بي ال اي وات از اي ات ستاندز فور الرجي ام جوينج تو اسك ذيس از فيري كريتيكال از ذا بيشنت الرجيك تو انيثينج or not allergy. This is very important for dealing with a patient in such a patient. الام medicines, patient is on medicines or not. Medical treatment, what is the medical treatment? Is the patient on anticoagulations? Is the patient on diabetic treatment or cortisone on whatever? I want to know what the drugs the patient is taking, because maybe I'm going to give him something that interferes with his, or I want to supply him with his treatment that he cannot remember. Even M, medical treatment, medicines. P, previous medical illnesses. Previous, بدك وانت تشتغل مش تقف وتعالوا خلينا نسولف احنا وياكم جنب الغرفة والمريض قاعد while you are managing, while you are taking, being sure that the airway is patent and the breathing is all right and circulation is you are taking the history. You are taking, at that same time you are taking the history. Then previous medical illnesses, A-M-P-L-E, previous medical history. What happened with the patient? Did he underwent any surgical management? Is he on treatment for a long chronic diseases? I should know these. L, now what is L? L, it is stands for last meal. صوروا متى آخر مرة أكل المريض. Last meal is very crucial for us. You know the most important cause of death in these cases may be aspiration. If the patient is unconscious, he will aspirate the gastric content, and you know the gastric content whenever they enter to the lining with their HCl, with their food intake, they will cause Mendelsohn syndrome. This is a very crucial to life, the patient, of course, respiration. لذلك إذا أننا خايفين إحنا إنه المريض يراجع وهو مغيب ما بقدر يدي ما وخايفين من الأسبيريشن النيومونيا إحنا بنحط له كف بنخليه على فنتيليشن بندخل له عنده تريكير تيوب رايحين تشوفوه بالسنة الخامسة وبننفخ البالون مشان يسكر التريكيا مشان ما للمراجعة ما تفوت على الرئة على البرونكس وتدخل على الرئتين وتسكر لنا النفس وتسوي رياكشن انفكشن سيفير من severe infection بالإضافة للHCl اللي هو يحرق كل ال vesicles والrespiratory segments والalveoli of course. So this is you have to take care. إذن last meal A allergy, M medical treatment, P previous medical illnesses, L last meal, and E events of trauma. What do we mean by events of trauma? يعني هسا لو سألتك قبل أحكي لكم القضية يعني بصير تقول له كيف صار الحادث وين صار الحادث وكيف كان من داري إيش بتصير يعني بتصير تفتي من عندك بتصير تفتي وهذا أكبر خطأ بالدنيا إنك إذا واحد سألك وإن شاء الله كلكم غير تصيروا برا وتشوفوا الموضوع إنه بتصير تفتي بأشياء ما بتعرفهاش أو أنت هيك تعتقد أعتقد إنه هذا I think أسوأ إشي إنك تقول I think شباب بالمرحلة هايها I think don't say I think
لا هي ممتحنين خاصة إذا بدكم تطلعوا برا وإحنا مجربين الأمور يعني. I think you are not in a position nowadays to just it is not important what you think. It is important what fact is. إحنا نبحث عن حقائق وليس عن توقعاتك لأنه بعدك يعني تتلقى العلم. لذلك أسوأ شيء يجوز يحبوا بسمعوها من طبيب جديد أو من طبيب مقيم أو من أخصائي جديد أو حتى أخصائي رايح بده مور سيرتيفيكيشن إنك تقول له I think. دائما you have to think in a humble way. إذن what fact is if you don't read some things, if you don't know things, scientific things, if you don't have a reference, don't. وسع بضرب لكم أمثلة كيف زملائكم بعض المرات بيجاوبوا. أوكي هلا خلينا نشوف خلينا ندخل إذا هلا الإيه إحنا شو قلنا هسا طبعا هذا الهيستوري إحنا أخذنا هيستوري شباب أخذنا الهيستوري اللي بدنا إياه وليتر أون بنصير بعض زي ما حكيت لكم بعض الناس بصير يفتي كيف صار الحادث وين أوكي إيفنتس أوف تروما وانت يعني وانت بتشتغل اسمع شو الايفنت اوف تروما بنخاف من ايش بنخاف انه صار عندنا كيميكال بير مثلا صار عندنا كراشينج بير صار كراشينج بيرز صار عندنا مثلا ابنورمال ثينجز تورشنز كذا ممكن بس انه احنا ليش خليناها بالاخير ليش ما سالناها بدينا فيها وكيف هذا وكيف صار الحادث وين نو ايفنت اوف تروما بيكوز موست اوف ذا تروما شباب ات از ذا سيم ميكانيزم It is the same mechanism. It is whether acceleration or deceleration. Most of them are acceleration over deceleration. What do we mean by acceleration? You are standing standing and a rushing car, for example, with an 80 kilometers speed per hour, just pushed you. شو بصير? أنت وأنت واقف أنت تتكون من جزئين الشخص يتكون من جزئين اللي من برا the body from outside the skeleton I mean the skeleton muscles and the bone and the organs inside sometimes they are intraperitoneal like spleen like first part of the aorta ascending aorta like intestine like many things intra-abdominal organs اللي هم زنتري فأنت لما تضرب واحد بسيارة بتحرك جسمه بتحرك السكيلتون from outside بتحط فيه الكينيتيك انيرجي اللي موجودة بـ 80 كيلومتر كل الانيرجي تحطها بعد لذلك تدفعه لمسافة بعيدة still شو دفعت انت دفعت السكيلتون from outside while the organs still stand So they will just roll forward and backwards. الأعضاء الداخلية بصير تضرب من قدامه من وراء بالجسم حتى بجوز تتمزع بجوز وهذا سبب وفاة بجوز تنفصل السبلين بجوز الليفر بجوز كذا بجوز ينفصله فذلك تسبب وفاة إذن بصير عندنا rock and roll movement لأنه تحرك البدي مش متناسق This is the acceleration Deceleration is the same Deceleration واحد مسرع بسيارة ووقف فجأة كله بيكون ماشي هو والانترنال ستراكشر بيكونوا بنفس السرعه ماشيين فلما يوقف جسمه من برا هذاك بعدهم متحركين الانتستين والهذا والهذا بعدهم متحركين ببطنه لجوا فلذلك بضربوا لقدام بضربوا لما يقفوا بسرعه يقفوا بصير يضربوا امام وخلف حتى يصلوا لنقطه الصفر الطاقه حتى يفرغ الطاقه اللي فيه فبيسوي سيفير انجري موست اوف ذم زي ما قلنا انا حبيت هيك بس فيزيكالي اقول لكم عنها اكسلريشن اند ديسلريشن نفس الشيء واحد وقع عليه حجر من السماء جاء عليه نفس الشيء كل الطاقه اللي فيه بدها ديسلريت يو ديسلريت يو ابزورب اول هيز انرجي ان ذات ثينج المهم ذات از ذا ايفنت اوف تروما هاي بدي من الهيستوري تعرفوها هسا خلينا نيجي شباب للاير واي هاو تو بي شور of the airway is patent or not. This is the most important. Airway. لما نقول airway شباب how to check if the patient is conscious يك بدي يكون جوابك بالامتحان
If the patient is conscious, what to do? Just I will ask him whatever, anything. قول الحمد لله على السلامة عندنا ببلادنا. What's your name? What's كذا? What's just if he can respond وهو نفق وكان مرتاح, then there is no obstruction. Then there is no obstruction. But the patient, if he cannot talk, if he is conscious or if he is unconscious, I will be sure that his mouth and his nostrils, his airway is clear. How do I know that? I will just do the jaw thrust mechanism. تودي فورا المريض وبتفتح بتحط إيدك, بعلمك وياها إن شاء الله السنة الجاية بالتحضير, تحط إيدك ورا وعلى الفك وبتفتح ثمه. What is the most, لما بنقول لك بالامتحان, what is the commonest cause of airway obstruction? Is the tongue. Is the tongue itself. برجع لورا لما يكون المريض unconscious. اللسان كله بيسكر ال posterior nostrils, بيسكرهم من ورا. فلذلك you have to pull the tongue with a gloved hand, وبالإيدك الثاني you have to swap things from inside. What things inside the mouth? Maybe dentures, سنان, ممكن تكون مكسر أسنانه, ممكن يكون عنده blood clots, ممكن يكون عنده dirt, ممكن يكون عنده تراب وسخ وكذا, cloth, whatever, ممكن يكون مسكره. لذلك تسحب اللسان بإيدك, and then you swap, you clean the mouth. تمسك اللسان بجوزه وإيدك الثاني بتسحب هذا اللسان لبرا, to be sure that he breathes normally. This is the thing. Either number one, if the patient is conscious and he is able to talk, he is all right. If he cannot, I will do the jaw thrust, or I have to clear the airways. Okay. Now, let us come to the breathing. Breathing. Is any different between airway and breathing? Yes, sir, of course. Of course there is. بالإيرواي, if there is any sound, وهذا بدي تتعودوه الساوند هذا, sound, if there is any abnormal sound, انت عارف واحد بتنفس ما لهوش صوت هو يتنفس, بس إذا في صوت بدي تميزولي بين الصوتين, إنه هل الصوت during inspiration or هل الصوت during expiration, فاهمين؟ إن شاء الله تكونوا صحيحين, بس داش الدوخه لانكم بتدور هسه الناس قاعدين ناس. اوكي, اذا during inspiration, وهذا صوت بتسعف تسمعوه, during expiration يجيك واحد بالانسبيريشن باخذ بتسمع صوت لما يعمل هيك, واحد تروما وبعمل هيك, معناته وين الصوت هذا during inspiration? Abnormal sound, بيكون إيش عنده مصيبة باللارينكس. اللارينكس مش قادر يأخذ نفس during inspiration, فلذلك بطلع لك الصوت هذا. إذا بالأحوال العادية بالميديكال وفيش حادث, بالتعب كثير بصير عند الأطفال شباب, لارينجايتس كلها بتلتهب المنطقة, فبتسكر الفوكال كوردز, فبصير لما يسحب النفس يطلع صوت typical تصير بنسمعه بالإسعاف, خاصة واحد جاي تركض ابنها مرشح ولا ابنها كذا عنده لوز, بتصير تقول لك عنده لوز وعنده كذا لارينجايتس. كيف بتعرفه من الصوت؟ أما أنا كجراح واحد حادث وجاي أنا ماشي بيناتهم ثلاث أربعة محن أو حاب يقول, فبعرف إنه في عنده مشكلة باللارينكس, whether it is fractured, whether it is obstructed, whether it is whether. Now the second thing, the second sound, شو هو الصوت الثاني؟ أنا بحكي لكم نقاط كلينيكال, الكورنولوجي you have to read it, تعرف كل شيء, بس أنا قاعد بعلمكم كلينيكال, how to be a doctor. Now the second sound during expiration, المريض بأخذ نفس بس وهو خارج النفس بتسمع صوته. This is due to spasm of the lower respiratory segments. You hear it with most common with asthma cases of this bronchial asthma, حساسيه شديده جدا, واحد عنده pulmonary edema تسمعها فيه لما يكون حادث وفي bleeding جوا وفي كذا تسمعها. اذا you have to distinguish
distinguish between the sounds, the abnormal sound of the respiration. Breathing. نرجع النقطة breathing. What's the breathing? What things I'm going to know about the breathing. هسا لو أسأل أي واحد حتى بساتسي حتى بالهذا نسأله هاي المشكلة إنه حافظ للأي بي سي من الدوسية من واحد كاتب له على ورقة A, B, R, W, B, breathing. How do you know? وهذا بدل إنه نقص دراسي لما واحد ما يعرف. وليش أنا بقول لكم أمثلة كيف بنسأل الناس بالامتحان للأسف تسألوا how do you check for breathing whether the patient is breathing normally or not. شو بقول لك؟ واحد بقول بحط مراية قدام خشمه تشوف إن هذا غبشت بصير يفتي. هذول اللي هي they don't know anything وبصير يفتي لك مواضيع مش هذا بيسوي حاله مهزلة. هذول شبيحة بنقول لهم هذول الهيك يعني لا مش من يعني مش من خيرة الأطباء لا بس يعني هو بيحاول إنه فرجه نوز وهاي النقطة اللي حذرتكم منها شباب never if you don't read anything don't say ولا تضرب أمثال ولا تسوي أي شيء just be on the line إذا درست شيء احكي عندك reference احكي without this don't talk واحد ثاني بيقول بجيب شعرة أو قطني بحطها قدام خشم المريض قبل امتحانها وبشوف فإذا تحركت شوفوا الطريقة العلمية العظيمة بالقرن 21 الشوبن. It is very simple to know how the patient, whether the patient is breathing normally or not. وموجودات بأي كتاب تفتحه بالكلينيكال أي كلينيكال بوك تفتحه بتلاقي فيه what are how you check for the breathing. Number one of this. ليش المريض قاعد بتنفس كم مرة بالدقيقة انت بتطلع عليه ان تنشنه مشان هو ما يشوف يعني ما يفكرش انه انت قاعد طبعا يعني مو بتعد كم مرة بتنفس لانه اذا لاحظ انك بتراقبه بتغير تنفس يعني هسه لو انكم قاعدين بصف واحد مر من قدامكم كلكم طلعتوا على جريه فبصير يطلع ايده اليمين مع جريه اليمين بطل يعرف يمشي فthis is the same thing here انه you don't just split his attention and just count. كم مرة بالدقيقة؟ من 8 إلى 20 من 8 إلى 18 12 المعدل. See anything but the number of the breaths is number one. أقول لك حتى نسألهم طيب كيف تعرف إني بتنفس طبيعي؟ يقول هيك طبيعي يعني تتنفس كويس. ما شاء الله علم هذا. إذن this is number one. Then the number of breaths. أنا بعرف إنه فوق ال 25 the patient needs help. معناته abnormal. وتحت الثبتس الثمان he needs help. إذا number is very important. Number two, regularity or rhythmicity of the breathing. Rhythmicity is this. Is the patient is rhythmic? بتنفس قاعد ولا بتنفس له ثنتين ثلاثة بسرعة. وبعدين بوقف دقيقة وبعدين برد يتنفس. This is abnormal. You have to notice that. إذن rhythmicity. Number one. Number two. Rhythmicity of the breath. Regularity I mean. Number three. The depth of the breath. Depth. Is it shallow or deep? وبعض المرات بتكون مخلوطة. Deep or rapid. Deep or slow. Shallow or rapid. يعني بدك تفكر deep depth of breathing. هل بأخذ نفس عميق جدا المريض ولا بشالو breathing or he takes a deep breath deeper breath. وين بتصير معنا هاي بتصير لما تصير دكتور محترف إن شاء الله بالمستقبل بتصير وانت بس تشوف المريض بتنفس بطريقة بتعرف شو في عنده. لو قلنا انه مريض بتنفس قاعد deep and rapid deep and rapid بأخذ نفس عميق جدا وسريع جدا. وإذا كنت بقسم الباطني بتحلف عليه يمين إنه عنده acidosis عنده DK مثلا عنده diabetes ketone bodies عنده diabetes mellitus أو عنده renal failure acidosis cause mal breathing. إذا كان بالجراحة بتقول مال هذا المريض ممكن عنده هذا الأكل وممكن عنده سيبسيس لأنه السيبسيس is another cause.
واحنا عندنا انفكشن عملية التهبت عملية كذا وصار المريض سيريوس نقول انه عنده سيبسيز. فانت كوز مال بريذنج ديب اند رابيد. لما يكون شالو بريذنج مش قادر المريض يفتح صدره بتشك بتفكر باشياء ثانية. لما المريض ياخذ نفس عند نقطة معينة ويوقف بعرف انه عنده وجع بطنه بجوز من العملية تبعتي مش قادر ياخذ نفس. واذا ظل على هالمستوى هذا اذا ظل على هالمستوى هذا المريض رايح يعني يتأذى رايح ينقص عنده الأكسجين ورايح ينقص عنده كل شيء. لذلك I have to help to give him analgesia. This is how you كل أعصابك بتصير يعني you have to actually have more than five senses عند الطبيب. هذا بصير عنده عدة أشياء بصير من السمل يعرف بصير من النظر وبعرف شو المريض من مشية المريض من down of the patient بصير يعرف. فهاي الأشياء اللي we have, you have to build it in yourself. أوكي إذا شو قلنا؟ قلنا النمبر، قلنا الكاركتر، قلنا الكاركتر of breathing، قلنا الريثميسيتي of breathing، regularity of breathing، الكايند of breathing، فيزيكو برونكل أو برونكو فيزيكولر، والساوند حكيناها. Now the respiratory muscles of respiration. Respiratory muscles of act of the respiratory muscles. Respiratory muscles عندنا primary respiratory muscles وعندنا وعند سكندري. والنقطة القاتل اللي حدا بيحاول هيك يعني يسولف لنا إياها بالامتحانات ويصير يحكي إنه the primary muscles is بعدين نحكي من هذا. أوكي the primary muscles. The primary is the diaphragm. Is the diaphragm. يصير يقول لك primary is the diaphragm. The secondary the intercostals. No, sir. The primary muscles of respiration are both the diaphragm and the intercostal muscles. اثنين. What are the secondary muscles of respiration? We have many secondary muscles of respiration. ولو بدي أسألكم هسا حافظين عضلة واحدة فقط أنتم كل اللي صار يجينا من الأناتومي ومن هذا حافظين sternocleidomastoid muscle. It is not the most important one actually out of them. External part maybe, بس انت عندك the most important muscles, the scalene muscles. Scalene muscles, ست muscles, ثلاث من هون وثلاث من هون من النك ومربوطات from up من posterior skull ومن قدام مربوطات أمامي. لذلك لما بتشنجوا انت كل راسك بروح فوق مشان to extend your neck لما بتشنجوا. هذول secondary muscles of respiration. Scalene muscles, rectus abdominis muscles, sternocleidomastoid muscles, trapezius muscles, some شو اسمه deltoid muscle, part of the deltoid muscle. انت واحد مش قادر ياخذ نفس بتلاقي بطنه شاد كله ورقبته لفوق مش جاي يلوح برقبته هيك مبسوط وبسولف لك نو. فلذلك these are the secondary muscles or acting of the secondary muscles of respiration. بتشوف المسلز الالانيزاي مثلا الآن تبع المريض بتلاقيه بيفتح وبيسكر. الانيزاي مثلا he needs breathe, he needs air. اوكي فاحنا بنقول اذا the primary muscles of respiration are the phrenic nerve اللي هو supplying the diaphragm. And you know the phrenic nerve is derived from the cervical vertebra. It is just between from the cervical cord. Third, four, five. Most important is four. C4. C3 and إذا كان جاي يتوق الفرينك نير من C3 من الروت 3 بنقول له prefixed. إذا جاي من الفايف من الفيف بنقول له postfixed. لذلك في عليه قصيدة 3-4-5 keeps me alive. فرينك نير. إذا أي ضربة above the C4 بموت المريض شباب يعني بموت. إذا أي ضربة فوق خلاص انقطع السباين. أما إذا تحت بظل يعتمد المريض بروح لفرينك بس بظل يعتمد على إيش؟ بظل يعتمد على الانتركوستال نير على الانتركوستال مسل فبظل عايش quadriplegic maybe but yes. This is the most important things I want you to remember. Breathing. إذن breathing very important.
very important how to check whether the patient breathes normally or not. بتعدوا لي اياها كلهن الكاركترز اوف نورمال بريذنج موجودات باي كلينيكال بوك. هذول تنسالوا عنهن هون وبرا وين ما جاء، بده يعرفك تعرف ولا حافظ لك كم واحد عن ورقه وجاي بدك شغل مثلا. اوكي، ذيس از بريذنج شباب. هلا بنيجي لايش؟ بنيجي للسيركوليشن. بنيجي للسيركوليشن انه هو البليدنج، بنشوف في بليدنج ولا ما في بليدنج. اذا هاو تو تشيك في بليدنج من برا، اذا في قاعد بروفيوز بليدنج اكسترنال بليدنج اي ويل سي ات، بس if there is no bleeding, external bleeding does not mean that the patient is not bleeding. إذا أنه ما أنت شايفه بنزف قاعد من برا، مش معناه أنه المريض قاعد ما بنزفش. Maybe he is bleeding inside. Maybe he is bleeding inside. فهاي المهمة، هاي الخطيرة جدا، أنه أنت ما تعرف إن الموضوع. خلينا نناقش كلينيكال، بدنا نناقش الموضوع كلينيكال، بدنا نناقش الموضوع كلينيكال. احنا هسا طبعا النولج هذا بدك تدرسه بالبيت 100% كور نولج، وي كول ات ذا كور نولج. اي واحد بيسالك سؤال بيقيم الكور نولج، وبيسالك واحد بيقيم الكلينيكال، كلينيكال سكيلز. ما بصير تعرف تبقى دارس كتاب وتيجي زي لا يمكن اعلمك تنس بس انك تقرا كتاب وتصير تسوق سياره، تقرا كتاب وتصير تعرف تلعب تنس. نو يو هاف تو Both. So, circulation. Circulation. خليني أشوف how to check for circulation. You start from the capillary refill. Capillary refill. دكتور ممكن سؤال بس قبل؟ تفضل تفضل حبيبي. ممتاز. دكتور على موضوع الـ airway it's obstructed by the tongue. مش المفروض انه كونتر انديكيتد انه نفوت ايدنا ونسحب ونعمل الهيد تلت شين ليفت؟ لا، احنا بدنا نسحب ونطلعه من برا يا زلمه، احنا بدنا نسحبه لقدام لانه هو واحد مغيب كل لسانه وبرجع لورا، فاحنا وي جاست بوت ات اب لايك هيك وبنسحبه شويه، نسحبه مشان انه ما يسكر البوستيريور، لانه البوستيريور تانك كل التانك لما واحد بغيب او لما واحد هذا منخاف عليه شو بصير؟ التانك كله برجع لورا لما يكون انكونشس. فاحنا احنا بنسحب ونظل ساحبينه؟ لا، احنا بنثبته برا بس على بين ما نسوي له ريسسيتيشن. بجوز يحتاج انكيوبيشن، بنحط له. ما احنا شو احنا بنسوي؟ احنا لما بنسحب التنج دكتور بنحط له الماوث بيس، اسمها الماوث بيس. شفت العظمه هاي؟ شفت العظمه؟ بنحطها فوق اللسان، فالعظمه هاي وين بتفوت؟ مفتوحه لبرا، رايح تشوفها. شوفوها اللي هو تقول شو بدي اسوي لو اننا هون كان شفناها بالله لقينا فيها. بنحط له العظمه هاي وين؟ هاي بتسكر، بتضل فاتحه لجوا لبعد اللسان، فوق اللسان، وبتضل فاتحه لبرا، فما بيقدر يشرد يرجع لسانه لورا اللي مغيب. على بين ما نتصرف، على بين ما نحمي الجهاز التنفسي. عرفت كيف؟ اما احنا بنسحب. طب اذا نحن ندسين وما فيش عظمه ايش ممكن؟ نعم، إذا نحن on the scene وما في عظمة. عادة هاي بتكون برا. فأني هاي have to keep it. I have to keep it up. I have to keep it out. على بين ما أقدر أصل للمستشفى. بس عادة كل السيارات، كل الناس، كل هذا مزودين بها هاي. الماوث بيس، إحنا بنقولها الماوث بيس، رايحين نشوفوها بالتخدير كيف هاي. تتسحب لسان المريض وتدخلها من فوق لسانه. تدخلها من فوق لسانه، من برا بتظل فاتحة على شفايفه، ومن برا خارج الشفايف. ومن جوا بصير يتنفس منها ولسانه ما بيرجع لورا. اما اذا ما فيش يو هاف يس يو هاف تو يوز يور هاند. اوكي، ما بنستخدم الجو ثروست والتشين ليفت؟ احنا بنسويهم هيك، ما احنا هيك احنا قلنا بنسويهم برا وجوا وين ما جاء، بس بدي على اساس انك توصلوا لاقرب منطقه اسعافيه. وانت بدك تخليه عندك، بدك انت رايح على مستشفى. هذا احنا فرضنا احنا بنفرض بالباراميديكس، يعني انت برا. أما أنت كطبيب جوا عندك كل شيء، أما أنت كبرة يس بدك تسوي جو ثرست to be sure that he breathes normally and the airway is patent. تسحب لسانه وبتحط كذا، إذا عندك شيء بتسوي، ما في عندك شيء but you have to keep the airway patent. أوكي، شكرا دكتور. هلا حبيبي. هسا بنيجي للسيركوليشن، انتبه معي على السيركوليشن. هلا السيركوليشن بدنا نشوف إيش؟
بدنا نشوف احنا بدنا نشوف قلنا الكابيلاري ريفيل ولا تفكروا انها هاي ساعة يعني هاي ساعة ولا ايش الكابيلاري ريفيل very important. اذا تاخرت اكثر من ثانيتين بعرف انه الدم مش واصل للمنطقة هذيك او عندي هايبوفوليميا. فبدي تشوف للبلس البلس مهم. ليش البلس؟ البلس مهم. وهسع بقول لك كيف البلس مهم. بدي هسع احنا نتابع مرضى مع بعض ونشوف شو بدنا نسوي لهم. بدي تشوف البلس, بدي تشوف البلد بريشر, بدي تشوف شوف هلا خلينا نفترض, بدنا نفترض حالة, بدناش هيك انه علم بس بدنا نفترض حالة اجتنا. بدنا نفترض الحالات التالية. اجانا حادث سيارة, المريض unconscious, البلد بريشر عنده شاب باقي سوق فكذا من القصص هاي اللي بتسمعها, ضرب بالمنداري ايش تجاوز على فلان وبصير يسولفوا لك كان مسرع كان كذا ما مسكش البريك. المهم فالمهم انه اجاك شاب 30 سنة حادث سيارة unconscious. لما شفت البلد بريشر طلع عندك البلد بريشر 180 على 80 110 يعني هاي بلد بريشر لا يتناسب مع العمر والبيشنت از انكونشس وبعد حادث. شو انا بدي والبلس لما شفت لي البلس وانه 40 البلس شفت هاي بلد بريشر و لو بلس very low pulse bradycardia حالة ثانية شباب عنده blood pressure very low undetectable ممكن أو إنك لتصي 80/40 والبلس 130 و very low blood pressure العكس من هذيك. والحالة الثالثة إنه ضغطه 80/40 والبلس 80 البلس 80 في ديسوسيشن يعني واحد ضغطه 80 يعني واحد نازل ضغطه شو اللي لازم يكون مرتفع جدا البلس مشان القلب شغال. اما اذا القلب مش شغال بيكون فيكست كارديك اوت يصير قد ما هذا ما بيجاوبش معناته هاي هارت فيلير بيكون عنده يعني this is a medical illness. اما احنا بهمنا الشباب شغلتين بالجراحه العكسين هذول اللي حكيت لكم عنهم. اذا كان البلد بريشر فيري هاي وعنده براديكارديا او اذا كان عنده البلس فيري هاي والبلد بريشر لو وات تو دو. هلا واحد ما عندوش نزيف برا واجانا ونحن نعتقد انه ينزف او وي هاف تو اكسكلود ولقينا الحالتين هذول اللي معنا, لو بدي افكر طيب وين راح البلد, شو أسباب الشك, وين البلد ممكن يروح في الجسم, the biggest area أو the biggest space is the abdomen. ممكن بنزف وين بالبطن, ممكن المريض عماله بنزف بالبطن وهاي the biggest space ممكن ينزف كل الدم بالبطن. وإحنا الشغلة الثانية بالتشست, ممكن يكون بالتشست الثاني بوسع كل الخمس لترات تبعات الدم بوسع عن التشست أو الأبدومن. وين السبيس الثالث اللي ممكن؟ السكال. انتوا عارفين البرين is occupying all the skull. ما بصير انه يكون عندي اشي فاضي بالسكال والبرين يصير يتحرك. اذا صار يتحرك البرين انتوا عارفين شو بصير بالمصيبة, بس بدوخ وبطل يجمع يصير ينسى يصير يلف بالدنيا. ما بصير هذا اللي كمان اللي بصير لما يكون برين اتروفي عند الكبار بالعمر, بصير ينسى بصير بطل يدري وين بده لما يصير يتحرك البرين. لذلك عند الادلت شو بيكون سنق بالضبط البرين ماخذ نفس السبيس ماخذ the same space of the skull from inside. هلا اذا بصير عندي بليدنج هناك ولو 20 سي سي بيسوي لي مصيبه, بيسوي لي انكريز انتراكرانيال بريشر
ولما يصير عندي انكريز انتراكرانيال بريشر شو بصير بالسيستميك بريشر؟ سيستميك بلاد بريشر شو الكوشن فينومينا بتقول للشاطرين منكم؟ شو الكوشن بصير يرتفع لما يزيد الضغط داخل الدماغ، بيزيد ضغط البلد من برا مشان يظل يوصل دم للدماغ، لأنه الدماغ أهم أورغان بالجسم، اليد العليا خير كيف بمشي، أي سائل بالدنيا أي شيء كيف بتحرك من الضغط الأعلى إلى الضغط الأسفل. لذلك if the body wants to protect the brain which is the most precious organ inside, so he has the blood, the systemic blood pressure has to rise up, has to rise more than the intracranial pressure. لذلك بيرتفع الضغط، وهاي كان يعتبرها كوشن اللي سواها آخر، كان يعتبرها آخر خطوة نحو القبر، يعني إنه كوشن هذا خلص يعني آخر إشي، إذا ما ساعدته المريض راح. إذن hypertension and bradycardia، شو بالنسبة للقلب بالحالة هاي؟ بنزل البلس، بصير عند المريض bradycardia. إذن إذا جاني مريض وقص ضغطه وإنه هيك وشوكت المريض مش صاحي ولا إشي، ضغطه طالع والبلس 40 و30 وما داري إيش، وهذا رأساً I will assume that he is having a bleeding inside his brain, inside his skull. لذلك رأساً نتصرف، شو نتصرف؟ نفتح دريل مشان just to let the blood out, just to let the blood out. This is a very serious case, this is a very serious. وكثير من الناس بيسووها بالإسعاف. فتذكر اذا هاي استثنيناه، اذا هذول المناطق بتظل النقطه الرابعه. اذا قلنا وير از ذا سايت اوف ذا بليدنج، قلنا انه احنا بالابدومن بالتشست بالسكال. الرابعه بريكارديوم حول القلب، شو بصير اذا نزفنا، اذا نزف المريض حول القلب؟ وهاي بصير لما يصير واحد بالحوادث بضرب بستيرنج السياره، بضرب بستيرنج السياره بصير عنده كونتيوجن، بصير عنده كونتيوجن. لما يصير كونتيوجن بصير ينزف شوي شوي حوالي القلب، ولما ينزف حوالي القلب it prevents the right atrium from receiving the blood. ما في مسافة اللي تتمدد الأذين الأيمن، يعني بعادة بالإنجليزي بدي عشان أركز عليك وباللغة اللي تفهمها، the right atrium cannot expand to accommodate the blood which is coming from the major veins اللي هن superior لهن الفينا كافا والانفيرير فينا كافا SVC والIVC. هذول وين بيجيب الدم؟ من كل الجسم وبحط انه بالرايت اتريال. لذلك اذا القلب عجز عن تو اكيوموديت ذا بلاد، وين بيضل؟ بيضل بالسوبيرير ميزنتريك سوبيرير. لذلك انت لما بتيجي بتفحص المريض، لما بتيجي بتفحص المريض انت بتلاقي distended neck veins superior vena cava انت لا، وبصير التريبيوتريز تبعاته يعبوا بلد، تطلع على رقبة المريض ايه distended neck veins وشب وحادث وكذا. اذا شو موجود؟ اذا موجود pericardial bleeding او حول القلب، فيو هاف تو دو ذا pericardiocentesis immediately مشان تنقذ الحياة. حتى 20 ml can be very beneficial. You are buying time. Okay, عرفنا. إذن كيف how to distinguish that this patient is having a pericardial bleeding or contusion with blood around? I will just look to the neck veins. Neck veins, distended neck veins. When to شوفوا عادة distended neck veins بالheart failure بالباطني بتشوفوا ختيار قاعد distended neck veins والمداري إيش وكذا بتقول عنده heart failure. بس بالحالات الطارئة بالحالات الحوادث هاي you see in the pericardial compression. Okay. طيب وين نظل عندنا؟ البونز والمسلز. Fracture of the pelvis alone. The patient usually loses more than is unstable. The fracture around from 1 to 2 liters of blood. هو قاعد وانت مش شايف، بس لانه كسر الحوض بنزف المريض حوالي من لتر للترين، تصور نص دم وبخسره وانت you are not taking notice of that. فتيك كير بالبس، تقدر تفحصه باي شيء. الفراكتشر اوف ذا فيمر، فيمر بون ممكن المريض من نص لتر للتر يخسر اذا انكسرت التبيا، ممكن يخسر لحد لتر.
تيبيا. فدير بالك these are the causes of bleeding اللي أنت اللي ما فيش external bleeding. أنت البليدنج هذا أنت اللي شايفه اللي أنت ما تيش شايفه جوا. إذن هلا بنشوف المريض. هاي أجعنا المريض نطلع عليه البلد بريشر عالي جدا والبراديكارديا بنقول هذا عنده بالبرين نيورو سيرجري بسرعة. أو أنت إذا عندك عدة بعض المرات وفيري كريتيكال بتلد اللاترالايزيشن بنقول لها على الاي بيوبلز نشوفهم نشوف فونه هون نشوف قد بعضه قد وين السايت وبليدنج وكذا فمنصرف بسرعة. هاي راحت راحت. شو ظل عندي؟ ظل عندي الأبدومن وظل عندي الشيست وظل عندي البريكارديوم. أطلع على النك إذا ما فيش ديستندد نك فينز وما فيش كذا وما فيش هذا والبيشنت شوكت ضغطه نازل بقول هذا ما فيش ما فيش معناته ما فيش شيء بالبريكارديوم. بظل عندي البونز والأبدومن والبلبس بشوف البونز بتطلع على رجليه بتطلع على كذا مش ما فيش أبنورماليتيز ما فيش أبنورماليتيز ما فيش كذا ما فيش هذا بظل عندي إيش؟ بظل عندي تشيست والأبدومن تشيست والأبدومن الأبدومن هسا nowadays every emergency department has every emergency department we do there we has an ultrasound fast نقول FAST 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 بتحط الالتراساوند بتحط الجهاز واي واحد بيعرف اي واحد بيشوفه يعني مش بتتعلمها مرتين ثلاث بالاسعاف بتكون يم خبير فيها لانه هاي من المهن اللي صارت ما بتاش زي الطباعه كان زمان ناس يستعمل طباعه اهل الطابعه ودك استدعى بدك شيء يروح يكتب لك بالاله الطابعه هسه اي واحد بكتب وهاي من المهن الالتراسونوجرافي من المهن اللي هسه ما فيش داعي ما لهاش داعي للطبيب اشعه everybody can do it خاصة مع الآلات الحديثة فأنت بتحط الفاست موجود عندنا بالإسعاف بتحطه فيه شوف فيه فلود ولا لا أنا أديك شوي أوكي شباب إذا بنشوف في بلد ولا لا إذا more than 500 بصير أحسب متى أفتح متى ما أفتح في دم كثير ما في دم كثير بصير أحسب نحو ديز الفاست إذا ما في هون بس بشوف بالتشست simple chest x-ray بطلع لنا لهذا وبنعرف بالضبط شو الموضوع ف this is how to deal meanwhile شباب وانت بتطلع هيك بدي شو تقبى تعمل بدي تقبى تحط كانيولز للمرضى بدي تحط كانيولا للمريض بدي تحط كانيولا للمريض. شو الكانيولا لما يسألوك؟ طبعاً هذا سؤال مهم جداً. كيف تختار الآي في؟ كيف تختار الفين؟ كيف تختار الكانيولا؟ تصوروا قد إيش بركزوا عليها وين بتلقاها هاي؟ كيف بدك تختار الكانيولا؟ كيف بدك تختار الفين؟ Very important شباب. لا تفكروا هذا سؤال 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 أورال هذا. سؤال أورال وأرجو إنكم ما تنسوا لا هسه ولا بساتي لأنه بتنسأل عنه وين ما جاء. لأنه خاصة إحنا يعني صرنا مع الكثرة ومع الكذا صرنا نتعلم نظري فإذا حتى بربتهم هذا بصير يسألوك تعرفوك أسئلة علمية ولا لا لأنه بيعرفوا دول الدنيا كيف قاعدين تسوي نظرا لكثرة الإقبال على الطب فلما تنسأل number one in cases of trauma sir I will insert two cannulas what type of cannulas wide bore cannulas wide bore french law wide bore cannulas number 2 short or long cannula short cannula short كلكم بتقولوا long بالامتحانات وبالكذا كله بتلاقيه يعتقد انها long ليش لانه ما بسمع سمع من الناس ما عمروش وقف عند الناس بركبوا ما عمروش بذل جهد بعد الدوام او حتى بالدوام ما بصدق ما يخرس السوالف فاهم مشان يركض يشرب ولا يركض خاصه دولنا مش احنا مش المان ولا امريكان ولا انجليز احنا عارفين وضعنا فلذلك هناك بيلفوا مع التمريض ستاندينج بس بده يتعلم كيف بتحط وكيف بتشوف وبتلاقيهم يتحجوا برا انه لو تسمحي لي لو كذا بتلاقيهم بضربوا صحبه معهم مع التمريض مشان يقدروا يحطوا لهم كانيولا او يفرجوهم شيء او كذا this is very important short كانيولا شو قانون اعطاء السوائل مش الكارديك اوتبوت لا بتقول لي كار بيزيد الكارديك اوتبوت سير واحد فالح هيك بتلاقيه بيفتي قاعد نو احنا بنعطيه ليش
لأنه قانون لافوازي قانون إعطاء السوائل، السائل المعطى اللي بدك تعطيه الكمية يتناسب طرديا مع القوة الرابعة للنصف القطر to the fourth power of the radius، طرديا directly proportional to the fourth power of the radius and inversely proportional to the length of the catheter. لذلك ماذا نختار؟ نختار wide bore and short كانيولا، تعطيك كميات كبيرة. هاي الكانيولا بيجي للفين. It is preferable to choose a distal vein. Distal ما تروح تحط لي رأس تصير تدور لي على فين بالكيوبيتال فوسا أو فوق. No, just start from the back of the hand. Just from the forehand. Number one, distal. Not over a joint. النظرية not over a joint. لا تحط لي إياها فوق جوينت لأنه المريض رايح يحرك يده، إذا حرك يده سكرت ماي بلاستيك. نمبر 3 straight segment of the vein. بدك شيء مش تورتشوس اللي بتطلع من هون وترد تنفذ من الجهة الثانية. straight segment ها straight segment. إذا الرابع in a non dominant hand، ما تحط له بيده اللي بوكل فيها ولا تحط له بيده اللي بيستعملها، اسألوا بين أي أيدي بتعايش اللي بتكتب فيها إذا أنه صاحي وبتكتب وبتوكل not in a dominant hand. إذا this is مشان ليش إحنا بنحط distal؟ لأنه إذا سكر مرود ننتقل more proximal. ما إذا أنك حطيت لي إياها بالcubital fossa وسكر هناك ثرومبوز لأنه عادة بيسكروا تيجي ترجع من تحت، ما هو مش معقول يعني. So this is how to choose the vein. Now, if you don't find, وهاي بسرعة شائلة جدا بدك تستعملها، بسرعة كثيرة بدك تتصرف، لأنه أخرج كمان شوي شو بده يصير عندي؟ بده يصير عندي ما فيش venous return، فالveins they are not distended anymore، وبصير زي القناة البسيطة جدا. Patient is very pale، بصير patient is very pale، وما بيكون عنده بس ما بتلاقيش الفين، بتبطل تجد الفين، بيختفي الفين. وين الحالة هاي إذا اختفى الفين؟ شو بدك تسوي؟ You have to open surgically to look for a vein. وين الفين اللي دائما هاي هذا الأسئلة متتابعة هذا الفحص هيك؟ وين بتدور عادة long saphenous vein. Long saphenous vein تبع الرجل اللي بينزل لتحت. وين the most prominent medial aspect of the medial malleolus. Above the medial malleolus تحت. لأنه هناك the most constant, most stable long vagus vein بيكون موجود هناك. بس تفتح عليه سانتي بتلاقيه تحتيك. You hook it up تفتحه وبتحط فيه الكاثيتر اللي بدك إياه وبتخيط عليه تربط عليه. إذا ما لقيت you have to violate the major veins. مين الميجر؟ طبعا هاي كنقطة أخيرة إن الفيمورال فين ولا الجوجولر ولا شو اسمه السبكليفيان. احنا وي دونت بريفر حسب تعليمات جمعيه الجراحين الملكيه البريطانيه وي دونت بريفر تو فايوليت ذا ميجر فينز. ميجر فينز ار نوت يوزد فور ريسيتيشن، دي ار يوزد فور كالبريشن فور يوز تمام، انك تعرف القلب كيف وضعه كيف يعني فور اوبزرفيشن. اوكي اذا ذيس از هاو تو تشيك وايل وي ار دوينج وات وي دو. لما نشوف واحد بدنا نتاكد انه ما عنده بليدنج، بنشوف وين المناطق اللي بينزف بيها، اذا ضغطه مرتفع كثير وبراديكارديا وعين منهم البيوبلز وين مسكر وين فاتح وين منداري ايه جنب بيتحرك جنب ما بيتحرك، هذا بدك عنده بليدنج فروم ذا ابر سايد وعاده بالكونترالاترال سايد، يعني الجنب اليمين يتحكم بالشمال من الدماغ والجزء اليسار من الدماغ يتحكم بالجزء اليمين. اذا اليمين متعطل معناته الشمال دير بالك بالسكال. هاي بعدين المعلومات بس ذيس از ذا. إذا if the patient is having congested neck veins وعنده شوك blood pressure is low والheart is بقول إنه congested neck veins بقول عنده pericardia بسحب الدم. في عندنا طريقة thoracic synthesis من عند الزفستير نبطل على فوق بزاوية 45 نيدل موجودة وين ما جاء. بعدين بصير أفكر إذا ما في شون كويس الأمور بصير أفكر بالأبدومن والبلبس العظام رأسنا بتستثنيها ببين ببين عندك أنا alignment شوف جسم وقع يجرو ولا بتلاقي كذا ولا بتلاقي very painful ولا بتلاقي bruises.
بعدين بظل التشست والأبدومين، الأبدومين بتحط عليها الألتراساوند وبشوف إذا ما ظل بشوفه عنده بالتشست. وطبعا لما أعطيه الكانيولا I will transfuse him، بودي له السحبات اللي معروفة عندي اللي هي الهيموغلوبين البلد سي بي سي والإلكترولايت والكل كله هذا مأخذه مشان هذا، و I start transfusing the whole blood the whole blood if it is rapid if it is rapid I will transfuse. This is the ABC. هلا هذول ABC if I am sure I fix them then I will go to the D which is deformities اللي احنا بنقول لها او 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 او, أو skeleton. نحكي النيورو سكيليتن، النيورو سكيليتن واحد مكسور رجله خلص هسه بعد ما تأكد انه عايش بروح بجبر رجله، بعد ما تبقل بالمريض على بطنه وبشوف فيه بالباك في بروزز في اشي في كذا في هذا then I will do the secondary survey the secondary survey. اذا حكينا اليوم how to resuscitate and how to deal with multi injured patient. بعتقد انه بكفي اليوم، ادرسوا لي اياها شباب، ادرسوا لي اياها برايمري سيرفي سكندري سيرفي. احنا حكينا عن الموست امبورتنت بوينتس مشان تحط اقدامك على سوليد جراوند بعدين تنطلق. الكور نوليدج يو هاف تو اد فروم بوكس. الله يعطيكم العافيه. الاسماء ودوها للسكرتير الحضور. هاي مين السيار هو؟ احكي يا سيار موجود؟ يعطيك العافية دكتور. أنت مين؟ أنا عدن. عدن؟ آه ما موجود. أنت السي آر عدن؟ لا أنا مش سي آر. عاد مين السي آر؟ إيه سي آر الميجر. أنا سي آر. طيب دكتور مصطفى. في أنا سي آر الجروبي. آه. يلا ماشي ماشي مصطفى. اكتبوا لنا الأسماء ها حبيبي منيح اللي هذا. خلص تمام دكتور يسلم. يلا الله يعطيكم العافية حبيبي. الله يسلمك دكتور. هلا حبيبي هلا هلا.